السلام علیکم دوستو، کیا حال؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عامر دیسی لائیو۔ تے عامر دیسی لائیو کول اڄ ٻہوں وݙی خوشخبری ہے، ٻہوں وݙی۔ اتنا خوش ٻیٹھا ہے عامر دیسی لائیو، حد توں زیادہ۔ کیوں کھلدا ٻیٹھا اڄ؟ السلام علیکم دوستو، ٻہوں وݙی خوشخبری ہے، ݙسینے ہیں تہاکوں، صبر کرو ذرا۔ تھوڑی جی صبر کرݨی چاہیدی ہے۔ خوشخبری تہاکوں ݙسینے ہیں ویڈیو دے وچ، تے چار ایسیاں چیزاں اڄ تہاکوں ݙسیسوں۔ اگر تساں یوٹیوبر وی تاں ویڈیو مکمل ݙیکھ کے ویسو، ویڈیو سکپ نہیں کرݨی، تہاݙے ٻہوں کم آوݨ والی ہے ویڈیو، تے کوئی حصہ ویڈیو دا سکپ نہیں کرݨا۔ تے خوشخبری تاں اے، پہلا تاں اے ہک تہاکوں بھرا ساݙا اڳے ݙکھایا ہیسے، لیکن زیادہ کائنی ݙکھایا، جیڑھا میرے کول چھوٹا ہے، ٻیا او عامر ہے، ٻیا ہک چھوٹا چھوٹا، او کݙے کھوتی ریڑھ گھن کے بھڳ ڳئی۔ او وی بڑیاں بڑیاں پفاں شفاں بݨیندا ہے۔ ایکوں میں آکھیا توں چینل بݨا، لیکن اے تاں چینل نہیں بݨیندا۔ او ویلے منڈے دا ہک چھوٹا بھرا ہئی، رضوان ہی سی نام؟ عمیر، عمیر ہے ہک دن۔ عمیر نا، رضوان، رضوان ہئی، او موٹر والا کم کریندے تے او کیمرے جا ایویں گھن آوے تے بھڄدا ایندی گھر۔ تے اڄ کل او ایویں سمجھو ویلے منڈے نالوں زیادہ اچھا ولاگ بݨیندا، مطلب فنی ڳالھ یہ وہ۔ ایکوں ہݨ ہولے ہولے لیسوں صحیح، اے آہدا میں نہیں بݨیندا ویڈیو۔ تے عامر دی جیڑھی ہے نا خوشخبری، او پتہ نہیں ݙسیندا کائے نا۔ ݙسیساں۔ اکھیں کیوں نوٹے نے؟ ݙینہہ آندا ہے۔ ہیں؟ اے یار ݙینہہ مچھرا کھڑا ہے۔ ہݨ چینل تے بݨاوݨا کوئی ہاں، نا؟ چینل بݨیندے پئے ہیں بھائی اپݨا۔ اساں شروع ہیں اڄ توں بعد عامر بھائی دے نال۔ کس دا بݨیسو، ولاگنگ دا جو؟ ولاگنگ جیسا اسی کم کوں چاہی آسوں۔ ہݨ وت۔ کم کوں چاہی، ہݨ سارے ولاگنگ والے چکراں چ پوندے پئن۔ ہݨ عامر دی جیڑھی خوشخبری او اے ہے پئے، میں تہاکوں ݙس ݙیواں کیا تہاݙا ٹائم ضائع کراں۔ خوشخبری اے ہے پئے، اڄ اوندا کل چینل اپلائی کیتا سے تقریباً 10 وڄے کیتا سے، ہاں، 10 تک ٹائم، 10:30 تھی ڳئی اپلائی کریندے کریندے۔ تے سویر نال اٹھے ہیں تقریباً 1 گھنٹے بعد۔ پہلے ݙٹھا سی ان پروگریس وچ کھڑا ہئی، مطلب حالی چیک تھیندا پئے، ویڈیو چیک تھیندیاں پئیاں ہن۔ تے تقریباً 1 گھنٹہ ادھا گزرا ہے، اوندے توں بعد جی میل تے میسج ہے۔ اور آوے نا، سارے جتنے میݙے دوست ہن نا، جتنے میݙے دوست ہیوے، جنہاں میکوں سپورٹ کیتے، انہاں کوں مبارک تھی ڳئے ڈھیر ڈھیر۔ ہاں، انہاں کوں مبارک۔ پہلے ݙسݨ تاں ݙیویں، میں حالی مکمل ݙسا ہی کائنی پیا کیا تھی۔ مبارک تاں تھی ڳئے۔ ان پروگریس وچ کھڑا ہئی، ول اوندے توں بعد جی میل تے میسج ہے۔ پہلے میں ابو کن فون کیتا ہے۔ ماء پیو دیاں دعاواں ٻہوں زیادہ لڳدیاں، تاں وت وت اساں ہر بندے کوں آہدے، ہر کوئی ماء پیو کول دعا کریندے، لیکن کراوݨی چاہیدی ہے ہر کم دے وچ۔ پہلے فون کیتا ہے ابو کوں، اوکوں آکھیا بھئی دعا کریں، عامر دے چینل اپلائی کیتا سے، ابو ہوری کوں آکھیا سے دعا کرائے تے چینل مونیٹائز تھی کے آوے، ریجیکٹ نہ تھیوے، ایکسیپٹ تھیوے۔ تے تقریباً 10 منٹ گزرن، اوندے بعد ای میل آ ڳئی ہے، میسج آ ڳیا ہے۔ عامر کوں خوشخبری ݙتی ہے، نالے سارے دوستاں کوں، جتنے دوستاں ساݙی سپورٹ کیتی ہے، انہاں دی مہربانی، بہت بہت شکریہ، انہاں دی محبت ہے۔ اوندے توں بعد انہاں کوں مبارک ہووے۔ اوندے توں بعد سپورٹ ہݨ ہی کریسو تاکہ ہݨ اوندا ڈالر والا نشان آیا کھڑے، سکرین شاٹ لیندا پئیں، اتھے زیرو کھڑا ہے۔ اڄ جو اپلائی اپݨا مونیٹائز تھی ہے، او نشان آیا کھڑے، 0 ڈالر ہے۔ ہݨ جتنے ویوز آسن، اوں غریب دی کشے نہ کشے بݨدی رہسی، تساں سپورٹ کرݨی ہے۔ تے جیڑھے ݙو ترائے کم چار میں آہدا پیاں تہاݙے فائدے والے، او اے ہن بھائی جان، جیڑھے نویں یوٹیوبر وے، ہک چار غلطیاں کݙاہاں نہ کرائے۔ جس ٹائم چینل تہاݙا نا، تہاݙی 1.5 سال دی محنت، 2 سال دی محنت ضائع تھی سڳدی ہے۔ کس وجہ توں؟ صرف تہاݙیاں چھوٹیاں چھوٹیاں غلطیاں توں۔ غلطیاں تہاݙیاں اے ہوندیاں نے کہ تساں ویڈیو اپلوڈ کریندے وے نا، اوندے وچ تساں ساؤنڈ ایڈ کریندے وے، کہیں کہیں ویڈیو دے وچ کوئی فنی ویڈیو بݨیندا، اوندے وچ ساؤنڈ لیندا ہے۔ پہلے تھوڑا جیہا نا ساؤنڈاں توں تھوڑا پرہیز کیتا کرو، ساؤنڈاں دے نیڑے نہ ڳئے کرو، ویڈیو ایہو جیہاں بݨایا 4000 گھنٹہ ٹائم تھیوݨ تک۔ اگر ہر ویڈیو تے تساں ساؤنڈ لائی رکھسو، تہاݙا چینل ریجیکٹ ہی تھی سڳدا ہے۔ ݙے کنوں اساں چینل دے وچ کہیں ویڈیو دے وچ ساؤنڈ نہیں لایا، الحمدللہ۔ راتی 10:30 وڄے کیتا ہے، 10:30 توں بعد سویر سویر نال ایویں سمجھو، او مونیٹائز تھی کے آئی ڳیا۔ اگر ساؤنڈ ہوندے تاں شاید ریجیکٹ ہی تھی سڳدے۔ ریجیکٹ تھیوے ول ٻہوں ارمان تھیوے، اتنی محنت دے بعد ہی ساکوں چینل تے اگر ریپلائی ایہو آوے کہ تہاݙا چینل اساں ایکسیپٹ کوئی نہیں کیتا، تاں بڑی پریشانی بݨیا۔ صرف ایندی وجہ ایہ ہے کہ اساں کوئی وائلیشن نہیں کیتی، کوئی ساؤنڈ میوزک نہیں لایا، کوئی کاپی رائٹ نہیں آیا۔ اوندے توں بعد جیسے اساں لکھدے ہیں، اوندے مطابق لکھدے رہے ہیں، جیڑھا ساݙی ویڈیو ہوندی آئی۔ غلط اساں نہ ہی لکھا، تھمبنیل بڑا اثر کریندا ہے۔ اے مطلب پہلی غلطی اے نہیں کرݨی، ساؤنڈ نہیں لاوݨا، ساؤنڈ تلے ایڈ نہیں کرݨا، زیادہ نہیں کرݨا، کہیں ویڈیو چھوٹا چھوٹا لا ݙیو، چلو مجبوری توں، باقی زیادہ نہیں لاوݨا۔ تے نالے کریڈٹ ݙے چھوڑا، جیندا ساؤنڈ لایا اوندا کریڈٹ ݙے چھوڑا، اوندا لنک ݙے چھوڑا۔ اے غلطی نہیں کرݨی۔ اوندے توں بعد جیڑھا ٹائٹل لکھدے وے تساں، او غلط نہیں لکھݨا۔ مطلب کہیں کوں، کہیں دے ٻئے یوٹیوبراں دا، ٻئے ولاگنگ the channel ہو، بعض اوقات ویلا منڈا تے ایہو جیہا لکھی رکھدن، او زیادہ نہیں لکھݨا۔ ڈسکرپشن صحیح لکھݨی۔ اے ساریاں چیزاں کرݨ توں بعد ہی جس ٹائم تہاݙا 4000 گھنٹہ تھیوے، 4000 توں اُتے ہووے، جیلے اپلائی کرو، 200 اُتے ہووے، 100 اُتے ہووے، مطلب 41، 4200 ہووݨا چاہیدا گھنٹہ، اوندے توں بعد اپلائی کرݨا چاہیدا۔ اوندے توں بعد ٻئی جیڑھی غلطی ہوندی ہے ساݙی، اساں چینل جس ٹائم اپلائی کرݨ پوندے ہیں نا، اوں ویلے سارے چینل دیاں جتنیاں ویڈیو اساں اپلوڈ کیتی ہوندیاں، ساراں دی جیڑھی ڈسکرپشن ہے، ساکوں چیک کرݨی چاہیدی ہے بھئی اساں کتھائیں غلط تاں نہیں لکھا۔ او ساری ڈسکرپشن بے شک ہٹا ہی چھوڑو، کوئی مسئلہ کائے نہیں، وچ صرف چند لفظ ہوون ولاگنگ دا تاں دیسی ولاگ یا ولاگ، ایہے ترے چار ڈسکرپشن، ساریاں ویڈیو دی چھانٹی کرݨی۔ اگر کوئی ویڈیو تے تہاکوں شک ہے، اوں ویڈیو کوں پرائیویٹ کر چھوڑو، اوندا ڈسکرپشن ہٹا چھوڑو، اوندا ٹائٹل ہٹا چھوڑو، چینل تہاݙا آرام نال، کوئی پریشانی نہ بݨسی، آسانی نال مونیٹائز تھی کے آ ویسی۔ اگر اوندے وچ غلطیاں کھڑیاں رہسن، تساں اٻاہل کریسو، جلدی کریسو، بھئی یار بس 4000 تھی ڳئے، ہݨ جلدی جلدی جیڑھا نا اپلائی کروں، تاں اوندے وچ مسئلہ آ سڳدا، تہاݙی 2 سال دی محنت ہی ضائع تھی سڳدی ہے۔ ول پریشانی اتنی تھیسی نا، 2 سال جیلے بندہ یا سال لائی کھڑا ہووے تے اپلائی کرے تاں اڳوں مونیٹائز نہ تھیوے چینل، تاں ٻہوں زیادہ ارمان لڳسی بھئی یار اے میں کیا کیتا۔ تاں ایندے توں بہتر ہے اپلائی کرݨ توں پہلے گھنٹہ ٻہہ کے، 2 گھنٹے ٻہہ کے یا ݙو ݙیہاڑے صبر کر گھنے بندہ، اوندے توں بعد اپلائی کرے۔ نویں چینل واسطے جیڑھے بھائیاں دا نواں نیو چینل والے ہن، مطلب نویں چینل بݨائی ودن، انہاں دے چینل ݙٹھن، او ساؤنڈ ہی لائی رکھدن، اپݨی مرضی دے تھمبنیل، لوکاں دے تھمبنیل کڈھ کڈھ لائی رکھدن۔ اے کام دے وچ ول اگر تہاݙا چینل ریجیکٹ تھی ونڄے نا، ایندے وچ ول تہاکوں پریشان نہیں تھیوݨا چاہیدا، ول اپݨی کیتیاں تے تہاکوں پچھتاوݨا چاہیدا، بس اپݨے نال آپ کیتی ہے۔ تے لہذا مہربانی کیتی کرو۔ باقی ساری سنگت لو you ہو ڳیا، تہاݙی بڑی بڑی مہربانی، تساں سپورٹ کیتی ہے۔ اڳاں ایویں سپورٹ کریندے رہسو تے اساں تہاکوں چینلاں دے بارے، ایں چیز دے بارے ݙسی رکھسوں۔ الحمدللہ اساں ݙو چینل مونیٹائز کیتی کھڑے ہیں۔ میݙی تاں ارننگ شروع ہے، ہݨ انشاءاللہ عامر دی ارننگ شروع تھیندی پئی، میݙی ݙوجھی پیمنٹ آوݨ والی ہے، الحمدللہ، شکر ہے اللہ دا۔ تے باقی کیا پیغام ݙیسیں عامر عوام کوں؟ تساں دوست ہیوے جتنے پہلے بڑی سپورٹ کیتی وے، تاں ہݨ ہی اوویں سپورٹ کریسو جیویں پہلے کیتی وے، تاکہ ہݨ میݙا کوئی فائدہ تھیسی، چینل پاس تھی ڳئی ہے، کوئی ڈالر بݨسن۔ اساں اپݨا چینل بݨاوݨا ہے تے ساکوں سپورٹ چاہیدی ہے۔ بس، اے سارے کوں سپورٹ چاہیدی ہے تہاݙی۔ تے مہربانی یار، محبت۔ ویوز ویسے سلو عامر تے تھین، کجھ اس وجہ توں ویڈیو کوں روک ݙتیاں ڳئیاں، چینل مونیٹائز کراوݨ دے چکراں چ پئے ڳئے، تے ݙوجھا الیکشن دی وجہ توں تھوڑے ویوز انہاں چینلاں تے زیادہ آندن، جیڑھا ٹاپک ہوندا ہے الیکشن دے بارے، مطلب خبراں تھی ڳئیاں ایہو جیہاں، تے اوندے تے زیادہ ویوز آندن۔ باقی تساں دوستاں دی محبت ہے، ملدے ہیں اڳلی ویڈیو چ۔ اللہ حافظ۔